السلام عليكم وكل سنة وانتم طيبين في خرطوم. الفيديو حقتي ده أنا عاملاه لعمر البشير. يا عمر البشير، سيد الرئيس، أنا وريتك يعني like how many time بمناسبة يعني احترامي لك، أنا بحترمك، أنت رئيسي، ومهما كان حصلت الظروف انت رئيس حقي، انا ما بقدر بعمل لك reject. لكن الاسلوب اللي انت بتقوله يا عمر بشير، السودانيين الجنوبيين قاعدين يجي يخشوا بالراحة تهت تهت يقولوا معلش، وتهت تهت الجنوبيين بيقولوا دايرين السلام معاكم، وانت بتقول ده ترجع عشان تسأل شعبك. عمر بشير، ده ياتو شعبك؟ ده حاجة اللي أنا داير نعرف، ده ياتو شعبك. عمر، نحن كلنا نحن الجنوبيين، الشمال حقنا، الشمال حقنا. وعمر كان قال لك هسه أحلف، كم شماليين الحبوباتهم اسمهم مشهور؟ كم ناس من السودان من الشمال حبوباتهم اسمهم مشهور؟ خاصة ناس دوم، ناس جريف الكركوج، ناس العباسية، أم درمان دول كلهم جد جنوبين ونوبة وفور. كويس، وما في زول بيكون نازل في بلده، وما في زول بقدر بيمشي بالراحة في بلده. عمر بشير، انت بتعرف التاريخ كويس بتاعت الجنوبيين. زمن الجنسيات كان قاعدين يعملوا خرطوم، دينكاوي لو جا راسه مشلخ وسنونه مقلع تاني ما قاعدين يسألوه انت من وين، بدو جنسيته لأنه هو سيد البلد. عمر البشير، انت عملت التقسيم بين الشمال والجنوب، انت جبت لنا حرب بين الشمال والجنوب عشان الجنوب يتفصل. ده لو كان زمن نميري حي، الله يرحمه ويا الله يجعله يكون من اهل الجنه، لو كان نميري حي نحن الجنوب ما كنا اتفصلنا، لانه نميري كان مواسينا، لكن انت ما واسيتنا برغم انت كنت عايش في الجنوب. لما انت مشيت عملت انقلاب، انت جاي من بانتيو يا عمر بشير. جنوبيين انت اكلت معهم وشربت معهم كويس، وهم لو اتنازلوا في حقهم في الشمال، أي انت ما عندك حق عشان انت تقول يا اخي الجنوبيين ديل قاعدين ينصحوا بالراحه بالراحه، يجوا ويقولوا لك معلش، عندهم حق عشان يقولوا معلش. يا عمر، عندهم حق عشان يقولوا لك معلش، لانه ليه؟ ها هم ما فكروا في حاجه. ده كويس. عمر البشير، سنجي عبد الله ده اسمه سنجي عبد الله، ده بلد عبد الله مبوك، ده دينكاوي. عاصمة الخرطوم يا عمر البشير كان دايرين يحطوه في مدني، لما الناس مدني رفضوا ودوا سنار المدينة، لما الناس سنار المدينة رفضوا، كويس، جابوا خرطوم. خرطوم برطان دينكا اسمه كاتوم، يشمل كل قبيلة، ده كاتوم. توتي ها ده كان قاعد فوق واحد مراوي ودينكاوي واطلية بتاعت سمك، ده يا أم النوير ودينكا يتفارقوا فيه. كويس، ديل أولاد أمام كانوا قاعدين. عمر، أنت جعلي، ولو رجعنا في التاريخ قال الجعلين ما دينكا أولاد أم. كلام ده المفروض يقولوا زول تاني غيرك. أنا بحيي الشعب السوداني كله، لأن الشعب السوداني تعبانين زي ما نحن تعبانين. الشعب السوداني ما مرتاحين منك، لكن عشان انت مخوفهم، لو عملوا مظاهرات انت بتدي 5 سنة، وكان قالوا اي حاجة انت حاجة ده خربتوا ترابي. انتوا قلتوا الخرطوم بقى دولة اسلامي، منو يا ما مسلم في الجنوبين؟ اننا جنوبين مسلمين، بيصلوا وبيصوموا اكتر منك انت، بيصلوا وبيصوموا اكتر منك انت، وبيعرفوا ربنا اكتر منك انت. كويس، الجنوب ده فوق مسيحيين وفوق مسلمين، لكن انتوا جيتوا عملتوا الدين حاجه تاني. كويس، الرسول الاولى منو؟ سيدنا عيسى، يا هو يسوع المسيح. كويس، عشان كده بيقولوا لك موسى بيدينه، محمد له، عيسى بيدينه، موسى بيدينه، وسيدنا محمد له دينه. كويس، ومحمد اختتام الانبياء. كويس، انت يا اخوي انا داير عشان انت تخد يدك في كتاب اسم الله، انت حي كده ولا في الدنيا، خد يدك في كتاب اسم الله يا عمر بشير وقول الحقيقه. قول الحقيقه، خلي الدنيا كله يسمع. منو ما بيعرف خرطوم ده بلدنا نحن؟ حتى ال British عارفين بلد ده بلدنا نحن. شندي ده اسمه شانديت. شانديت يا عنده اخوه مغنمر. مغنمر يا ولد جعلين، شانديت ولد دينكا. ما كان في عرب يا عمر بشير، ما تكذب. بلد ده ما بلد عرب، ده الجلابه، ده الافارقه. تلقى زول حبوبته ورا اسمها شول، ها؟ كما شول لما الناس اتطوروا، الناس بقى يدوسوا حبوباتهم، بقى يدوسوا اجاسين دينكا. ليه يا جماعة؟ الجنوب والشمال اتقسموا كيف؟ ده ما نخر وخشم بكرعينك ممكن تمشي الجنوب، وناس الجنوب بكرعينهم ممكن يجي الشمال، كويس؟ وده بلدنا. انت ما في طريقه عشان تقول تمشي تشاور ناس اول، تشاور السودانيين اول بجنوبين، هم وافقوا عن سلام ولا ما بوافقوا. ما في جلابه كان داير يتقسم مع جنوبي، ولا كان في جنوبي داير يتقسم مع جلابه. ده انت وترابي، وترابي هسي ربنا يرحمه. انا ما بقدر بقول عن زول ميت حاجه، المات مات، عنده حسابه مع ربنا فوق. يوم داك لما انتوا قمتوا كسرتوا البارات وعملتوا شنو؟ قال ده دولة إسلامي. يا جماعة، الدولة ده دولة إفريقية. العرب في السعودية، دبي، خليج، أبو ظبي، بحرين، ده اللي هو بيقولوا لهم عرب. كويت، ده اللي هو بيقولوا لهم عرب، كويس؟ هنا في السودان ما عندنا عرب، وعرب اللي كان جونا سواح حسا غيرتوا. ده جونا سواح صارحين، جايين تجار، جايين تجار في السودان. ما في عرب جاب معه جنة، ولا في عربي جاب معه مرة. أنا هنا ديل الدينكاويات ديل، ها، أنا هنا ديل يا جينا دوالتنا معهم، ها، وخلتنا اللون الأسود خلتناه معهم. عشان كده الناس بقى يقولوا نحن عرب. ما في عرب في السودان، نحن أفارقة، نحن أفارقة يا عمر بشير، ها. وديل اخوانك، انت اكلت معهم ملح وملاح يا عمر بشير. ما في زول بينكر جنسه. ما تنكر جنوبين هسي في الدقيقة الأخير. جنوبين يا حرروا الشمال، جنوبين يا خلى العالم يرفعوه في الشمال، جنوبين ال British مقتنع بالجنوبين، مقتنع بالدينكا بالذات. اننا حاربنا مع الانجليز، ها، بيدينا، ها، ويا هذا ناس دارفور. مالك يا عمر البشير؟ حقائق ده ما يقولوا. ضربة المرتزقة 76، لما صادق المهدي جاب مرتزقة في خرطوم، المعرض كان عاملينها وين؟ كان عاملينها محطة الجنزير. المعرض كان عاملينها في محطة الجنزير. زمن ده كان هنا كنا ساكنين بري، كويس؟ الشمال ده انا لفيت ركن ركن، شارع شارع، ما في حاجة انا ما بعرفها في الشمال. انا تربيت في الشمال. هو الزول ما ينكر نفسه، ما تنكر نفسك. دخلت العراقيين، ها، دخلت السوريين في السودان. انت دار تغير السودان ده كله كله عشان يبقى مع عرب. عرب ناكرينك. امشي السعودية اقول انا عربي، اذا المصر ناكرينك، انت ما عربي، انت افريقي. انت المفروض تدوك صدرك وتفضل افريقي، ما تقول ده انت عرب. انت جلابه، انت دينكاوي، دينكاوي انت، كويس؟ مفروض الجلابه اللي ما بيعرفوا حاجة عن الجنوب يا مفروض يتكلموا، لكن انت اللي عشت في الجنوب تقدر تقول شنو؟ وانت زعلان ليش شنو هسه؟ عشان قالوا الجنوب يتفصل. ما ده من استعمارك يا عمر بشير. اننا لو بينا شاي برا اننا خاشين سجون، بينا مريسه برا اننا خاشين سجون. ها، ضايقت علينا، ما قادر عشان تخلي عيالنا يقروا، ما قادر تخلينا عشان الناس يتعلموا. داير بقينا خداديم عشان نغسل العرب ونكو. ده الحاجة اللي انت كنت خدتيه في راسك. ما كنت واسي ناس زي نميري. نميري ما جابنا من خلا، نميري جابنا ودانا حقنا. لكن ليه يا عمر بشير؟ الحقائق ده يرجعوه في محله. نحن السودان وندوق صدورنا ونحتفل. نحن السودانيين، شوف ده. انت ما تقول قال سودانيين جو قال نازين. أننا ما ممكن نكون نازين في بلدنا، وما ممكن نقول لك sorry وفي بلدنا. sorry بتاع شنو؟ ما في حاجة اسمه sorry أننا بنقدر نقول لك. انت يوم من الايام انت بتقول لنا sorry. أننا يا اخي قول لنا شكرا، خلينا لك دولة بحاله، خلينا الدولة لأننا حررناها بدمنا وبجسمنا، ولدنا معهم وجبناكم انتوا. انتوا من المفروض تكونوا proud about it، من المفروض تقول شكرا. انت خليت الكراهية يخش بيناتنا. في عرب شماليين حسب بيبكوا ليه جنوب السودان انفصل من الشمال. ناس القلبهم حنين، ناس الطيبين، ناس اللي بيعرفوا الاصول، ناس اللي بيعرفوا التاريخ، ناس اللي بيعرفوا الدينكا عملوا شنو. ليه يوم الليلة قاعدين يعاطفونا؟ علينا الدينكا لما كنا الكنتوا قاعدين تشغلون في بيوت معاكم، لما تجيبوا دينكاوي يجي يشتغل، انتوا بتفسخوا دينكاوي، انتوا بتخلوا له دكان، انتوا بتخلوا له ذهب، انتوا بتخلوا له اي حاجة. دينكاوي انتوا كنتوا بتضربوا به مثل، دينكا ما بيسرقوا. ان احنا عشان ناس احمق وراسنا قوي، عشان كده شلتوا الدولة بالبارد. انجليز لما ماشي قال تعالوا قولوا عشان انا داير ارجع بلدي، داير اديكم العالم. الدينكا قالوا شنو؟ قالوا نحن داير نمشي نزرعه. الزراعة اللي حتمتنا ليه يوم الليله. كويس؟ أننا لو كنا رفعنا عالم يا عمر البشير، كان ما في محل اللي انت بتقدر تعيش فيه، ما كان في محل انت بتقدر تعيش فيه. انت ما تخرب علاقاتنا مع الشماليين. شماليين مننا ونحن منهم. شماليين لابد اننا بنتلموا. سياسيات حكومية بتاعتكم دي فرقتنا، ديل اهلنا وديل عيالنا. الشماليين اللي انت شايفهم ديل يمسك من اول الشمال لنهاية الشمال. نحن يا ولدناهم، اننا يا امهاتهم يا اخوي. شفت؟ انا ما دار اسيئك، وانا ما دار اقول لك كلام بطال، لان في نهاية انت رئيسي. كويس؟ انا لما شاكلت مع المصريين، شاكلت مع المصريين بسببك انت، بسببك انت، لان انت ود عمي، انت ود عمي، عشان كده انا شاكلت مع المصريين. انت لو شاكلت مع سلفا انا بدافع لسلفا، وانت لو شاكلت مع الغريب انا بدافع لك انت يا عمر بشير، ولا يوم القيامة انا بدافع لك لو في حاجة جايات. والجنوبيين اللي انت قاعد تقول قاعدين ينصحوا بالراحة بالراحة تهدى، عامل حسابك من المصريين يا عمر بشير. بيت الحلايب برا عملت لهم كل حاجة للمصريين. حرب ده لما يقوم بعدين ما في زول بيساعدك غير الجنوبيين اللي انت قاعد تقول لهم نازين، خير الجنوبيين اللي انت سميت لهم حله قال اسمه معليش sorry، حله اسمه معليش. جنوبيين ده ما كانوا بنوا بيوت، بنوا عمارات بسياستك انت، خلوا بيوتهم وحسب بقى قاعدين ترواكب، خلوا بيوتهم وحسب بقوا خدادين في تحتكم. ما في جنوبيين كانوا فاهمين. في الجنوبيين بالاليار ده ما كان نائب بتاعت نميري، جورج كانغور ما يشتغل في حكومة نميري. انت قدرت تشتغل مع الجنوبيين؟ انت لما اشتغلت قدرت تجيب جنوبيين؟ انتوا عملتوها بقبلية، انت جبت عنصرية لناس، انت جبت لنا القبائل. انا زمان اي زول بدوك صدر بقول انا سوداني، وهي زول بيحتفل بيقول انا سوداني. كان بقى الفلاتة اللي كانوا معانا في السودان قاعدين يقولوا اننا سودانيين، اننا اهل الكرم، اهل الطيبه، اننا ما بنرجع زول جعان، ما بنرجع زول عريان، ما بنرجع زول ندمان. كل زول اننا كنا بنكرمه وكنا بنقول اننا كلنا سودانيين. انت الوحيد اللي جبت انفصال، الترابي الوحيد اللي جاب انفصال، الترابي فات لربنا هت deal مع ربنا. انت يا عمر بشير فضل دورك، انت هت deal مع ربنا. يوم من الايام اننا هنلم وهنكون اخوان. يوم من الايام حتى لو اننا رفعنا علم حقنا، لكن اننا العرب داير يجي جوبا welcome، اي زول داير يجي welcome. اننا ما هننادوم نازين، اننا ما هننادوم sorry زي ما قلت نادي الجنوبيين sorry، اننا هننادوم ديل اخواننا وديل مننا. الدار يبقى تاجر يبقى تاجر. التجار بتاع دوم ده كله كانوا بتاجروا وين؟ الجاب لكم التنمية ده كله منو يا عمر بشير؟ عمر بشير صادق المهدي زمان كان بيخش انا بملح، بيجيبوا لنا ملح، وصادق لسه حي وقاعد يسمع في كلامي. أننا من الملح أننا بندفع بقر، من الملح أننا بندفع غنم. ها، أننا بنبيع لكم سن الفيل، أننا بنبيع لكم زيت النعام، أننا بنبيع لكم جلد التمساح، أننا بنبيع لكم جلد العسل. انتوا بقيتوا تتاجروا به، بقيتوا تجار. أننا بنجيب لكم حطب التيك، حطب البابونوس، اللبان السوداني، أننا كنا بنجيبه. الجنوب قصروا بشنو؟ لابسين مراكب من الجنوب، عاملين سراير من الجنوب، عاملين كل حاجة من الجنوب. التنمية كان في الجنوب. أهو الجنوب بلدك. انت لو ناس الجنوب ما بلدك، جنوب بلدك، ما في فرق. حتى لو نرفع علمين ما في فرق بينك وبيننا. انت ما تشمت علينا، ما تشمت على الجنوبين. اخجل، صلي. لو في حاجة جنوبين حاصل لهم صلي بأجلهم، شيل الفاتحة بأجل الجنوبين. انا بشكر ولدين من السودان، ها، قاعدين يصلوا في أجل جنوب السودان، بيتكلموا عن جنوب السودان. انت يا عمر بشير، انت قاعد تشمت لنا. يا اخوي ارجع راجيك. سلفا كان زينة راسه، انت بالراسك يا عمر. سلفا لو زينة انت بالراسك. وبكره كان جنوب ده مسكه، اتاكد بيجيك انت في الشمال، لانه انت ما بعيد، انت ما بعيد مننا. انت نخر وخشم. لو في ضربات طلع بطيارات بصواريخ لسه بيحصل الشمال، ولو في فساد حصل في الجنوب لسه بيحصل الشمال. ما في مفر، لو ترضى ولا تابى. اي قصة الله اكبر، اننا كلنا قاعدين نقول الله اكبر. ما في زول اخترت، ما في الجنوب يوم واحد اخترت في الدين. انا ابوي مسيحي وامي مسيحي، وانا طلعت مسلم وما قتلوني وما رفضوني. انا حسن عندي عيالي مسلمين، عندي عيالي مسيحيين، وانا ما قتلتهم. يا عمر البشير، القصة ما اديان، الله واحد بس. انت كان مسلم ولا مسيحي، ربنا حقنا واحد. لو انت نصراني ولا يهودي، ربنا حقنا واحد. ما في ربنا اثنين، ما في ربنا بتاع الجنوبيين المسيحيين وما في ربنا بتاع المسلمين. اي يا عمر، خش بواسطة خير. عمر، انت كنت عيان قاعد في حالة غيبوبة 4 يوم. انت لما صحيت من غيبوبة خشيت طوال الجزيرة. انت قلت 2025 انا بلقى الجنوب فاضي. ده حاجة انت بتحلم بها وانت قاعد تتخيلها. تلقى الجنوب فاضي ليه؟ اننا قاعد نلدو عمر بشير، اننا علمنا بوراء كثير. شتتنا في العالم يا عمر، شتتنا في العالم. حارب حقك ودانا العالم. نينا قاعدين امريكا، بريطانيا، وين؟ شتت الجنوبين. جنوبين اللي كان ما دايرين يتعلموا قاعد تبقيهم خداديم. No more، ما في خدام تاني. جنوبين يتعلموا، اتعلموا واتأكد كويس. حارب ده هيكون بدماغ، بالاقلام. حارب ده هيكون بسلاح. ده ما زمن اكاكيس. كفاية كفاية اللي انت قاعد تعملها لنا. اننا بنشكروك ذاته عشان توزعنا في العالم. في النهاية اننا بنرجع لك شكر. وزعتنا في العالم عشان نتعلموا حاجة ما كنا عارفينه، وعشان نشوف حاجة ما كنا شايفينها. شفنا حاجات الكثير يا عمر بشير. انا يا عمر، انا بحيي اي زول في السودان. اننا لو فارقنا معاك انت، اننا ما بنفارقوا مع الشماليين اللي في السودان، ولو فارقنا معاك انت ما بنفارقوا مع السودان، مع الفنانين اللي قاعدين في السودان، ولو فارقنا معاك انت اننا ما بنفارقوا مع ناس ديل، لانه ناس ديل مننا وفينا. لو رجعوا ورا، حبوباتهم اسمهم مشول وجاك والويل والنير، ديل حبوباتهم. اي وناس كاكا، في عيال حبوباتهم نوبة، في عيال حبوباتهم فور، في عيال حبوباتهم دينكا. انت ما هتقدر تنهينا، ولو نهيتنا بالالوان اللي انت نزلتهم في السودان، ها، العراقيات اللي فيه، ها، السوريات اللي فيه، انت ما هتنهي ارض السودان. هتفضل ارض السودان بلد السود يا عمر، هتفضل لنا نحن يا عمر البشير. هاي. وانت يا عمر البشير، انا بقول لك ربنا يطول عمرك ويخليك انت تعيش، والبيعيش بيشوف كثير. عمر، انت هتشوف كثير. خلينا، انا متمنى ان انت تعيش لغاية 2025 عشان انت تشيل South السودان. لكن اننا كان حيين، اهو South السودان ما في زول بيشيله. اننا هنفدو بدمنا وبروحنا. هاي. وكلامك صح، لانه ما قدرنا نحكم نفوسنا. لكن من الليلة لقدام اننا حنحكم نفوسنا. ناسنا الماتوا ديل افتكرهم ده كرامة بتاعت ارض السودان، ارض الجنوب. أننا بعدين هنا الجنوبيين حنتوحدوا ويدينا حيكون واحد، ما في حاجة تانية حتكون ده نوير ولا ده دينكا ولا ده جوبا ولا ده فراتيت. أننا حنتوحدوا، وناسنا القاعدين معاك في خرطوم ناديم نازين نازم شنو، لكن جوا قلبهم عارفين خرطوم أرض حقهم، عارفين ده بلدهم. عذبهم، عمل لهم كل حاجة دار تعملهم، لأن نحن الناس السود نحن مكتوبين لعذاب، نحن مكتوبين لعذاب، نحن قاعدين نعذبوا في اي الدنيا ده كلها. اي زول اسود بيتعذب. اذا في ليبيا ناس الكفر يا ليبيين الاصليين ومتعذبين. انت يا عمر البشير افتكر نفسك انت احتليت بلدنا نحن وطردتنا منه، لكن يا اخوي انا داير اقول لك حاجه. Native Indian في امريكا ده يا سيادين امريكا، لكن هسه ما بيشيلوا منهم taxes وبياكلوا مجانا وبدون قروش مجانا. طيب ما تعمل للجنوبيين كده، خلي الجنوبيين ياكلوا مجانا، خلي الجنوبيين ما تشيل منهم taxes، خلي يا الجنوبيين يقروا مجان، لأن البلد بلدهم وانت طردتوا منهم، زهيتم زهيتم. خلونا نحن نعيش مجانا برضو زي ما Native Indian عايش مجان وده سيادين بلد. خلوا الجنوبيين يعيشوا مجان في الشمال لأنهم ده سيادين بلد. نشيد العالم حسه انت قاعد تجيبوه، نشيد الوطن، نحن جند الله جند الوطن، ده نشيد بتاع الجنوبي. ليه انت ما غيرته ده النشيد ده بتاع واحد مسيحي؟ ليه ما شلته عشان تقول ده نشيد بتاع واحد مسيحي؟ لانه ده بتاع نضال من خمسينات، ده بتاع نضال يا عمر بشير. اننا اتناضلنا يا عمر بشير، النشيد حق الجنوبيين. اننا جينا غيرنا النشيد هسه، اننا المفروض كان نرحل نفس النشيد ده، اننا نرحله في South Sudan. نفس النشيد اللي انت قاعد تعمل هسه، نحن جند الله جند الوطن، المفروض ان احنا نرحله في جنوب السودان، لانه النشيد ده حقنا نحن. يا عمر انت عارف البير وغطاه، لكن انت ما قادر تقول الحقيقه. يا عمر ارجوك رجاء خاص، لو بتخاف الله وانت حجيت عليك الله ارحم الجنوبيين، ارحم الجنوبيين عشان الله يرحمك. الجارين من حرب امسكهم اخوانك، احضنهم على صدرك، ختهم ببطاطين، خليهم دافين، اكلهم شربهم، لانه ديل منك وانت منهم. ما تناديهم قال ديل ناس معلش، وتنادي قال سلفا دقس. سلفا يدقس بياتو ناحية؟ عشان اننا طالبنا يكون لنا حقوق ده بقى لنا جريمة. انا اميرة ده انا ما بحلف، انا اتربيت في الشمال، لكن انا كان حي يا عمر وانت قاعد في الشمال، شي بوديني شمال ما في، شيل بوديني ما في، لان انت جبت لنا قبليه، انت جبت لنا عنصريه، انت جبت لنا انفصال، انتوا يا جبتوا كل حاجه. خرطوم زمان ما كان بخير، تخش سوق الافرنجي ناس بيلفوا ليه الصباح، انوار يا يوم بولع ليه الصباح، طفيتوا الانوار كله. سوق الخضار كان وين؟ ها بيجي من زخانة كمبال، ها في نص الخرطوم جنب محطة الجنزير، حتى اللي عملوا فوق عراق اوتيل حسين. ها هسه وديته السوق المي، وديته السوق المركزي ده كان خرطوم كده. نميري كان بينزل يا يابا، ينزل يمشي يشوف السوق ويشوف العالم شنو. نميري كان بيعبدنا نحن الجنوبيين، كان بيعبدنا عباده. نميري بياكل دليب من يدينا عجايز حقنا، نميري بنوم معانا في برش، نميري بنوم معانا في تتقش. يحلل نميري، والله يرحم نميري. ونميري انا بديه مليون تحية، الله يرحم نميري والله يخلي بسينة مرة نميري. أن احنا يا النميري، أن احنا يا البسينة. لكن يا عمر البشير عملنا عداوة بالنسبة لك، لكن الشعب السوداني ربنا يخليهم ويقويهم، يخدر ذرعهم، يستحملوك لغاية ما يومك ما يجي. أنا بسلم عليكم كلكم الشعب بتاع الخرطوم، وربنا يخليكم وشدوا حيلكم وخليكم قويين. ها الاشكال اللي جابوا لكم ده بلدكم ما ببيعوا في راسكم، والاشكال اللي جابوا لكم ده ما تلدوا معاهم. عمر جابوا عشان يجي يلدوا معاكم عشان يغيروا اللون ده، لكن اقيفوا ودقوا صدركم وقولوا ود اللمين، اهتف وقول انا سوداني، انا سودانية يا عمر بشير، سودانية 100%، ما في حاجة بغيرني. وربنا معك يا عمر، وشكرا.